ڈاکٹر صاحب ٹھیک ہے جی اور کھیریں بڑی فٹ فاٹ بڑی فارسی فارسی جی تو صحیح کو رول لے سو دیس دیس ٹھیک پکا چلیا نا پکا چلیا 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 ہاں ٹھیک ہے ٹھیک ہے ڈاکٹر صاحب میں کو فلم وچ گھن دیو فلم کوئی سوکا کام ہے فلم وچ ایک ٹک کراں کوئی سوکا کام ہے بوں اوکھا کام ہے تو وڈا آیا سر میں کو فلم وچ گھن چا میں داری میں ناتی تے شاہ رخ خان لگدا اے اللہ دا نائی نہیں نشا لگدا ہے اس داری دی نظر کمزور ہے ٹھیک ہے تے ٹھیک لندے تا شاہ رخ خان لندے تا اچھا ٹھیک ہے ایک رول ہے او تو رول پورا کر گئے تو تین میں اپنے فلم میں پا گئے نسا میں آگے دسو رول کیڑا میں تبدار ڈائیلاگ دیندا پیا تو اے ڈائیلاگ پورا کر گئے نسا نا تو میں تن من ویسا بھائی تو کوئی ہیں اداکار ہیں تیرے سامنے کھڑے ہیں دو بندے انہاں دی گل چن تویز تیں اس نا تویزاں نو دیکھ کے انہاں نے آکھنا اے اوے تویز ہیں جس ٹائم تساں پیدا تھیا اے تے تھاری ماں تھاری گل چ پایا ہن ماں کھائی اے میرے چاند دے ٹکڑے جی میں کوئی ہاتھ ہی دسو دسو جلدی جلدی میں اچ شروع کری دا پیا کیمرا رول ایکشن او تویز میں دی دادی آکھے میں کیچی اوئے اے دادی نہیں آکھا ماں اے ماں او تیری ماں آکھائی جڑے بالاں دے گالے چ تویز آن صاحب ہن میں نجات تھی گئے چلو رول کیمرا ایکشن دی دادی جو ہی پیدا تھئی او مر رہے شالات نہ تے دی دادی آئی او تے نہ تے دی نانی آئی او ماں آئی ماں ڈریکٹر صاحب میں بھی کہی کہی کما کرے چاہی میری دادی دی خیش ہے ہون میں انہیں کار دے سہی او کا ٹھیک دے سہی سا ڈریکٹر ہی کوئی کیمرا رول ایکشن تو سدوئے جمعے سوڑے گاٹے دادی تویز پاکے سوڑے گھوٹو دے کے چاندے چاڑ گئی او مرے ڈاڈی تیری ہر کام وچ ڈاڈی آئی کھڑی با تیری مہربانی چھوڑ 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 ڈاڈی صاحب سکون کر بابا نہیں بھجا بھجا اس نو بھجا بس مہربانی با اس نو اتنا چھوڑ با با نہ بنا دے با میں ڈاکٹر صاحب ڈاکٹر صاحب بس مہربانی تیری ڈاکٹر صاحب تیری ڈاڈی مہربانی مہربانی ڈاڈی جت رہی ہے ہر کام تیری ڈاڈی ڈاڈی بڑی کر اے میری ڈاڈی دی خواہش ہے کہ بھائی کہ ایک دو ہے ٹھیک ہے ایک چانس اچھا تساں میں ناتے پیو ایک اور اس نو ہاں ہی کہیں کہیں با ٹھیک ہے کیمرہ رول ایکشن سب ہن میں ادا پیا تو سڈو جمے تھوڑی جمر دی خوشی چ ڈاڈی خوش رہن سڈایا اوریا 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 ڈاڈی دا پوترا ہر کام میں تیری ڈاڈی لگی کھڑی ہے اوریا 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 اے ہر کام میں تو ڈاڈی ڈاڈی کیا لائی کھڑے اس نے تھوڑی ملوشی دیوں چا نہیں ایک اور رول لینی ہے ہونا چاہیے تھا اگر اسے تو نہ کام تھی ہوئے تو تین اساں جوتی نال کٹ کے بجائے تو بڑا شاہ رخ خان چلو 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 دادی جاری ہارے چلائی کھنے چلو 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 ہاں ٹھیک چلو چل چل ہور رول لیندا پیا فلم دے وچ جیڑا اے نا تے پائے کے منگنے سمجھ آئی ہاں بھیا ٹھیک ہے تنا تے دتی ونجو بالا دا صدقہ مدتی ونجو اللہ تنا تے دتی ونجو بالا دا صدقہ دتی ونجو آ اٹھی تے ایک ہور رول لیواں اے تو کون ہے تیرا ڈریکٹر آؤٹی ڈریکٹر تو کون ہے ڈریکٹر دھندے دے وچ آویں نے چل پر روزی ٹرین دے وچ ٹریکٹر تے ڈریکٹر تے سارے وچ بڑے کھڑے ہو دے انہاں نے کام دھندے ہی کہانی سن کام دھندے ہی نہیں کرانی نو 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 نو